ناظرين پيپلز پارٽي جي سينيئر اڳواڻ ۽ M N A Shazia Marri وفاقي حڪومت طرفان ٻيٽن تي والار گئس ناڻي ۽ پاڻي وارين ناانصافين جي حوالي سان مهراڻ ٽي وي ڪراچي جي رپورٽر گلشن شيخ سان ڳالهه ٻولهه ڪئي آهي اچو ته توهان کي ڏيکاريون. ادا هي وفاقي حڪومت جڏهن کان آئي آ توهان کي خبر آ ته هي ارڙهين ترميم جي خلاف ڳالهيون ٿي ڪري. هنن جا گهڻا اهڙا بيان آيا آهن جنھن ۾ واضح ٿي ويو آ ته هي صوبن کي جيڪي اختيار مليا آهن انهن جي بلڪل خلاف آهي معنيٰ هو سوچ جنهن جو مقابلو جنهن سان مهاڏو اسان هڪڙي عرصي کان اٽڪايو هو ۽ ان جي نتيجي ۾ اسان کي هڪڙي ڪاميابي ارڙهين ترميم جي شڪل ۾ حاصل ٿي. اها اها ئي سوچ مسلط اڄ وري پاڪستان ۾ ٿي آهي. اهڙي قسم جي آمرانه سوچ اسان ڏٺي آهي تاريخ ۾ هن جا اسان وٽ گهڻا اهڙا پنا موجود آهن جٿي آمرن به اچي صوبن جي اختيارن جي خلاف ۽ صوبن جي خلاف ڳالهيون ڪيون. هڪڙو آمر جيڪو جنرل مشرف هيو اهو هتي سنڌ جي عوام کي بيوقوف ئي چوندو هيو باقاعده ته اهڙي حالت ۽ اهڙا دور اسان ڏٺا آهن اڄ وري اسان کي افسوس آهي ته جمهوريت پنهنجو پاڻ کي سڌرائيندڙ حڪومت ۽ پنهنجو پاڻ کي جيڪو وزير اعظم جمهوريت يا جمهوريت جو نالو ٿو ڏي اهو صوبن جي حقن جي خلاف ڳالهائي ٿو انهن کي اها خبر ناهي ته جيڪا وفاق آهي اها صوبن تي ٻڌل هوندي آهي هي وفاق ۽ وفاقي حڪومت هڪڙي شيء کي سمجهن ٿا. وفاقي جي حڪومت هوندي آهي وفاقي پر جيڪو وفاق فيڊريشن اسان چئون ٿا اهو صوبن کي گڏجي ته پوء فيڊريشن ٺهي ٿي. هاڻ هي جيئن توهان چيو ته فائنانس جا اشوز هجن، نيشنل فائنانس ڪميشن ۾ جيڪو اسان جو حصو آهي اهو ڏيڻ هجي اهو پورو حصو اسان کي نٿو ملي، ٻين صوبن کي نٿو ملي. ان کان علاوه پاڻي تي جيڪا بندش آهي ۽ پاڻي تي جيڪا ناانصافي اسان سان ٿئي پئي هو ته اسان پوئين دور ۾ به چوندا هئاسي ته جيڪو سسٽم هلي پيو اهو غلط آهي معنيٰ هسٽورڪ يوسز جيڪي آهن انهي جي بنياد تي هنن ڪيو آهي حالانڪه ٽين ڊيليز جي بنياد تي اسان کي ملڻ کپي ۽ جيڪو نئون فارمولا هنن ٺاهيو آهي اهو بلڪل غير قانوني اهي، غير آئيني اهي ۽ جيڪي به اخلاق يا جيڪي به قانون جا تقاضا آهن انهن جي روح جي حساب سان ڪم ڪرڻ کپي پر پاڻي ۾ به اسان سان هنن جيڪو آهي اهو ظلم ڪيو آهي اچو ته هي جيڪي آئلينڊز وارا اشوز آهن آئلينڊ تي اسان جي قبضو ڪيو آهي بلوچستان ۾ آئلينڊ تي قبضو ڪيو آهي آئين ۾ واضح لکيل آهي ته اهي آئلينڊ صوبي جي ملڪيت آهن جڏهن صوبي ۾ واقع هوندا پر ان جي باوجود اها حڪومت جيڪا آهي اها مستقل صوبن کي هرٽ پئي ڪري مستقل هرٽ پئي ڪري ۽ پيپلز پارٽي شروع کان وٺي صوبن کي مضبوط ڪرڻ جي ڳالهه ٿي ڪري تڏهن اسان هميشه اهو نعرو هنيو آهي ته چارو صوبو ڪي زنجير بي نظير اسان هر صوبي جي رائيٽ جي ڳالهه ڪيون ٿا ڀلي پنجاب سان جيڪو اڄ لاهور ۾ حشر آهي اڄ ڪچرو جيڪو لاهور ۾ آهي اهو پنجاب سان حشر آهي لوڪل گورنمينٽ هنن ڊزالو ڪري ڇڏي جڏهن آيا انهي وقت ئي ڊزالو ڪري ڇڏي ڀلي اهو ڪنهن جي به حڪومت هجي ڪهڙي به پارٽي جي حڪومت هجي لوڪل گورنمينٽ جو جيڪو ايگزسٽنس آهي ان کان ماڻهو انڪار نٿو ڪري سگهي هن حڪومت کي پنهنجي نااهلي ثابت ڪرڻ ۾ شروع کان وٺي دير نه لڳي اڄ اها حالت آهي ته پي آئي اي جو جهاز ملائيشيا ۾ ان تي قبضو ٿو ٿي وڃي اهي امپائونڊ ڪري ٿا ڇڏين ان ۾ اسان جا مسافر ويٺا هوندا آهن ڪلهه کان وٺي اڄ تائين توهان ڏسو مون کي ٻڌايو ته ڪنهن به حڪومتي ذميدار باقاعده هن تي افسوس جو اظهار ڪيو آهي هو جسٽيفڪيشن پيا ڏين هن کي ڪليريفائي پيا ڪن اسان جي دنيا ۾ بيعزتي ٿي آهي اهو ڪليريفائي پيا ڪن ڪووڊ جي حالت اها آهي ته اڄ تائين هنن اعتراف ڪيو آهي ته اسان ڪو ويڪسين نه گهرايو آهي هتي اسان جا ماڻهو ڏينهن رات منتظر آهن ته ڪڏهن اها ويڪسين ايندي، اسان جا پيارا، اسان جا عزيز جيڪي انتقال ڪري ويا آهن، جيڪي بيمار آهن، جيڪا تشويش ماڻهن جي اندر آهي، اها تشويش دور ئي نٿي ٿئي ۽ توهان پڙوسي ملڪ انڊيا کي ڏسو، هتي ڏسو ته ڪهڙا آرڊر هنن ويڪسين ۾ ڪيا آهن، معنيٰ اسان کي اهڙي مثال ڏيڻ جي ضرورت نه هجڻ کپي پر افسوس سان ڏيڻي ٿي پئي ۽ گئس ڏسو آرٽيڪل ون ففٽي ايٽ جي موجودگي ۾ سنڌ صوبي ۾ جيڪا 70 فيصد تقريبن گئس پروڊيوس ٿئي ٿي ۽ سنڌ جي جيڪا توهان منيمم ڊمانڊ کڻي ڏسو ته 1500 کان 1600 M M C F D Sindh جي ڊمانڊ آهي پر اڄ سنڌ کي وزير اعليٰ صاحب پاڻ ٻڌايو اسيمبلي جي فلور تي ته تقريبن 700 کان 800 جي درميان اسان کي گئس ملي پئي جيڪو صوبو هنن جي ڪتابن ۾ ايڪيهه ٻاويهه سو لاسٽ ٽين ڊيز ۾ ايڪيهه ٻاويهه سو M M C F D هنن جي ڪتابن ۾ لکيل آهي اسان توهان کي نٿا ٻڌايون هونء ته هن کان مٿي ٽين ڊيز جو حساب هوندو آهي پر جيڪي لاسٽ ٽين ڊيز هنن جا ئي انگ کڻي ڏسون ته ايڪيهه ٻاويهه ٽيويهه سو تائين اسان M M C F D gas produce ڪئي آهي ۽ اسان کي اٺ نو سو تي اچي هنن اٽڪائي ڇڏيو آهي اسان کي ڪوٽو مختص ڪري ڏين پيا ته توهان کي نو سو هزار تائين گئس ملندي ڇو؟ معنيٰ آرٽيڪل ون ففٽي ايٽ جنهن ۾ صاف لکيل آهي ته گئس تي پرايورٽي هن جي هوندي ان علائقي جي هوندي جتي ويل هيڊ هوندو ته سنڌ صوبي جا جيڪي ويل هيڊ آهن انهي تي سنڌ صوبي سان ايتري ناانصافي ڇو پئي ٿئي ۽ جيڪا ٻي ناانصافي جيڪا چٽي ناانصافي هي ڪوٽا هڪڙو هنن مختص ڪيو آهي ٻي جيڪا ناانصافي آهي ته ايس ايس اسان جو سنڌ سوئي سدن گئس جي جيڪا گئس آهي اها S N G P L کي پيا ڏين. هي ڪيئن ٿو ٿي سگهي؟ معنيٰ اسان جي مقامي گئس آهي اسان ٻاهران نٿا گهرايون پاڻ پروڊيوس ٿا ڪيون. ادا هن کي I think ڪو سنڌ گورنمينٽ هڪ ٻه پٽيشنس ڪيون آهن پر سنڌ حڪومت پهرين جيڪو آئيني طريقو آهي ته ڀئي سي سي آء ۾ ڳالهايون يا اسان پنهنجا خط موڪليون احتجاج رجسٽر ڪرايون توهان کي خبر آهي ته پيپلز پارٽي اها جماعت ناهي ته پارليامينٽ تي حملو ڪري يا ڪنهن اداري تي حملو ڪري پيپلز پارٽي قانوني رستي آئيني رستي تي هلندي ۽ اهو توهان کي خبر آهي ته سي سي آء ۾ صرف جيڪڏهن ڪو آواز اٿاري ٿو ته توهان جو سنڌ صوبو ٿو اٿاري ۽ ان ڳالهه جو اعتراف جيڪو شيخ رشيد هنن جو وفاقي منسٽر آهي ان پاڻ ڪيو آهي ته اسان کي جيڪو ٽف ٽائيم يا هن حڪومت کي وفاقي حڪومت کي جيڪو ٽف ٽائيم ڏئي ٿو اهو رڳو صوبي سنڌ جو نمائندو ٿو ڏئي سي ايم سنڌ ٿو ڏئي ڇاڪاڻ هو گئس کي هتي اٿاري ٿو هو پاڻي جي اشو تي هتي ڳالهائي ٿو هو اين ايف سي جي اشو تي هتي ڳالهائي ٿو ۽ جيڪي جيڪي ناانصافيون ڀلي آئلينڊ جون هجن ڀلي تان جي فنڊ ڪٽڻ جون هجن اتي هو ڳالهائي ٿو ۽ ميرٽ تي ڳالهائي ٿو ڪاغذ کڻي ٿو وڃي انهي تي ڳالهائي ٿو رڳو جذبات ۾ نٿو ڳالهائي جيڪي انگ اکر آهن انهي ٿو ڳالهائي معنيٰ ڪووڊ ۾ اسان سان ڪهڙي ناانصافي هنن ڪئي آهي توهان هو به ڏٺي پئي پر جيڪڏهن سنڌ صوبي وٽ پنهنجي ڪو طاقت نه هجي ها يا ڪجهه مڙئي پنهنجا اختيار نه هجن ها ته سنڌ صوبو به ائين ئي خوار ٿئي ها جيڪي ٻيا صوبا اڄ خوار پيا ٿين پر سنڌ صوبي پنهنجي ساک کي پنهنجي انٽيگرٽي کي ارڙهين ترميم جي ڪري ٿورو بچايو آهي پر ڪووڊ جي صورتحال هجي يا دهشتگردي جو معاملو هجي يا پاڻي هجي ان ۾ ته وفاقي حڪومت جي ضرورت پوندي آهي صوبي کي. بلڪل ادا سنڌ حڪومت ته پنهنجي قانوني آئيني چاره گوئي ڪندي پر پيپلز پارٽي عوامي جيڪو احتجاج آهي اهو رجسٽر ڪرائيندي اڄ به ڪرائي پئي توهان کي خبر آهي ته بلاول ڀٽو زرداري صاحب جٿي ڳالهائي ٿو سنڌ جي گئس تي ڳالهائي ٿو سنڌ جي آئلينڊز تي ڳالهائي ٿو سنڌ جي اين ايف سي تي ڳالهائي ٿو بلڪه هو چوي ٿو ته پوري پاڪستان کي خوشحالي کپي، هر صوبي کي ان جو شيئر ملڻ کپي، ڪنهن به صوبي سان ناانصافي نه ٿيڻ کپي، اسان سڀ صوبا خوش هونداسين ته وفاق خوش رهندي. هي وفاقي حڪومت سمجهي نه ٿي ان ڳالهه کي ته وفاق جي مضبوطي صوبن ۾ آهي، جٿي عوام رهي ٿي، عوام جي ڪري وفاق هوندي آهي، وفاق جي ڪري عوام نه هوندي آهي، وفاق جي ڪري صوبا نه هوندا آهن، اهي صوبا ملي ڪري وفاق کي ٺاهيندا آهن. اسان ڪلهه به احتجاج ڪيو، اسان اڄ به احتجاج ڪيون ٿا، اسان اميد رکون ٿا ته اسان کي ايندڙ مهينن يا ڏينهن ۾ اهو احتجاج نه ڪرڻ جي ضرورت پئي پر جيڪڏهن ضرورت پوندي ته اسان پنهنجي احتجاج کي اڃا مضبوط ڪنداسين اڃا وڌائينداسين.